بر زاد کو ایمان ہجے دیت کو اجان بیان کبو پر رس کفانے خان ہجے جے جے سائیا تج سب کجوا اللہ تر رفر حسابو مجھے وسلم عليك يا حبيب الله مير محمد مترفا جي بهي قدر تو پیار ان شاء الله چاک چوي تھند برو تجو پار راضي ادا حشر وہ حساب دے صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وسلم دے دیا حبیب اللہ ولكنك تجد انك
صلى الله عليه وسلم.